السلام عليكم إثماس ويسمع يومين غزو الخوام قناة سلطان علاء الدين. هذا هو فيديو سريع، الفيديو ستي ما غيرهم يعجب، ستي ما غيرهم يعجب. أوان جديد، أوان جديد سميخت عاود شوية جديد ستي ما غيرهم تعجب. المهم بسم الله نبدأ. سرحاس. 20 ويا 20 يعني 30 مليون تنعشي. ما اسمع ندور تغاوم هاومينير ما عجبهم منايا بغوم تيخها كمان لايك نيو شاركم القناة، شاركم القناة، هم القناة تاري، هم القناة تاري الشيء نش تقر منايا يتمزخنا يرغنو جنة الحياة إني جديد إني قديم حياة دينا الناس فاقد إني قديم تقر عاد السنة وخا كيسنين جديد خو قرد زين ومن بعد عاود هذا متكمل معنايا معنايا التوقيع معنايا واقع من ناس قارن معنايا التمسارة معنايا كلشي فهمت عيش رئيس. المهم ست مغار وميعجب معنايا عجبتنا الخير الرغية ايوا. المهم يعجبهم بمعنى لايك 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 ابوني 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 شارك مكانه القناة هما القناة التاريخ مرة نسلافو اوريجين اليومية. المهم بس نبقى صغار اوريجين مش تسيقى. المهم سيتي ما يوم يعجب معنايا ماشي نبقى نقدر نبدا غير معنايا جاكم من الخير. هذا أتورنا الفيديو ان شاء الله هذه ان شاء الله يمكن هذا خاص لازم ناخذ صافي باش مع ربي السلام زول في الله تفاون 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 هذا الحال يا غريب.